السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. ان شاء الله في هذا الدرس غادي نشوفوا واحد ليكزامبل دابليكاسيون، هذا كيفاش نقدروا نصاوبوا ان ام سي دي من بعد ما شفنا لي كونسيبت دو باز ديال امو دي كونسيبسيون دي دوني وشفنا لي فاز دو لا رياليزاسيون ديال ان ام سي دي. غادي نحاولوا نشوفوا دابا ان اكزامبل دابليكاسيون اون يوتيليزون ان اوتيل من هذوك لي زوتيل اللي شفنا في لابارشي ديال بيان سور لي لوجيسيال دو موديليزاسيون بور لا ميثود موريس. دونك بيان سور لو لوجيسيال اللي غادي نخدموا به هو اناليز اس اي اللي شفنا من قبل. دونك غادي نخلي اللين ديال تيليشارجمون ديالو في لا ديسكريبسيون. مي دابا نبداو بليشود دو كا. دونك نديرو اون بروميير ليكتور كوم سا نفهموا هاد ليشود دو كا وابخي نشوفوا لي زيتاب ولا كيفاش غنصاوبوا هاد الموديل conceptuel des données. Donc, une banque désire posséder une base de données relationnelle pour suivre ses clients. Elle désire ainsi stocker les coordonnées de chaque client. Donc, on a une banque بغات تكون عندها une base de données relationnelle باش دير le suivi ديال les clients اللي عندها في la banque bien sûr وبغات stocker les coordonnées ديال كل client, le nom, le prénom, l'adresse ديالو. Et les comptes يعني les comptes ديال كل client dont ils disposent ainsi que leurs soldes. وبغا يكون عندهم les comptes ديال les clients و les soldes اللي فيهم. Sachant que par ailleurs que certains comptes ont plusieurs bénéficiaires, يعني حنا هنا عطاونا l'information بأن un compte يقدر يكون عنده plusieurs bénéficiaires, c'est-à-dire plusieurs clients. On stockera également les opérations relatives à ces comptes. وبغاو les opérations يعني اللي تيكونوا reliées à un compte بغاو يكون عندهم bien sûr les informations ديال هاد les opérations, retrait, dépôt avec leur date et le montant. Donc, déterminer les entités, les propriétés, ainsi que les relations avec leur cardinalité. Donc, ce sont les étapes ou les phases de la réalisation de l'NMCD. Donc, أول حاجة غنبداو بها غادي نشوفوا لو شيل ديالنا اللي قلنا analyse SI. donc غنخلي ليان تيليشارجمون ديالو كيما قلت في لا ديسكريبسيون. دونك اول حاجه من بعد باش نديرو تيليشارجمون ديال analyse SI غنديرو ان تيرمينال سواء في لينكس سواء في ويندوز. غير خصنا يكون في لو دوسي فين درنا التيليشارجمون ديال هذاك الفيشي واش نيكزيكوتيوه افيك جافا. مي خاص تكون جافا ديجا انستالي بيان سور كيما قلنا قبل في هذوك لي زوت خوتي اللي خدمنا بهم لو ام سي تي و لي مو تي و لي ام سي سي ايتترا. دونك واش نديرو لو نون ديال هاد الجا باغ اكزومبل اناليز اس اي هنا عندنا واش نكليكو سو اونطري بيان سور بور ليكزيكسيون. دونك اناليز اس اي تيكون على هاد الشكل. Donc, fait les différents modèles la partie donnée. Il est relié la partie donnée la méthode Maurice. Donc, on a bien sûr fait الدرس بغينا نصاوبوا un MCD. Donc, أول حاجة غادي نكليكيو على MCD. وعندنا les différents notions اللي هضرنا عليهم. عندنا la notion ديال l'entité, la notion ديال relation و les cardinalités bien sûr. Donc, أول حاجة نبداو بها هي كما قلنا قبل في الدرس ديال لي فاز دو لا رياليزاسيون ديال ام سي دي سي دو ديتيرميني لي زونتيتي. دونك بيان سور نقراو هنا نشوفوا رابيدمون باش نديتيرمينيو لي زونتيتي. دونك عندنا اون بانك. هنا اون بانك عندنا راه سي اون اونتيتي ديزير بوسيدي اون باز دو دوني بور سويفر دي كليون. هنا عندنا كليون. Client, c'est une entité. Il désire ainsi stocker les coordonnées de chaque client, c'est-à-dire ce sont des propriétés, et les comptes, un compte, c'est une entité. Donc, comme on a dit, la phase, c'est ce qu'on a dit, il y a le fait de déterminer les entités, dont ils disposent ainsi que leurs soldes, etc. Sachant, on stockera également les opérations. Donc, opération, c'est une entité relative à ces comptes, retrait, dépôt, avec leur date, etc. Donc, là, on a déterminé 4 entités. Donc, on dit la présentation à la chic. Donc, on a 4 entités. أول entité, لقينا c'est une banque. La deuxième entité, c'est client. La troisième, c'est l'entité compte. Et la quatrième, c'est l'entité... Je pense la quatrième c'est la banque, client, compte, opération. Donc c'est l'entité opération. Donc la première étape c'est de déterminer les entités dans le domaine d'étude. Donc la deuxième étape c'est de définir les propriétés de chaque
اونشيتي. وكما قلنا قبل بان اونشيتي خصها ضروري تكون عندها واحد البروبريتي كوم كلي بريمير c'est-à-dire ايدونتيفيون. دونك اوتوماتيكمون كاملين غيكون عندها دي زونتيفيون بليس لي بروبريتي الاخرين. دونك نبدا بان بونك. هنا الا شفنا في ليتود دوكا ما عندناش دي زانفورماسيون على البنك، مي حنا غادي نحاولوا نديتيرمينيو لي شون من عندنا. باغ اكزومبل عندنا لايدي ديال البنك، نقدروا نزيدوا باغ اكزومبل لو نون ديالها اي باغ اكزومبل نقدروا نقولوا l'adresse de la banque. Il y a normalement l'adresse, c'est une information composée, mais c'est selon le point de vue du client. Mais normalement, l'adresse, c'est une information, la propriété élémentaire, mais c'est composé. Il y a les différentes informations liées. Donc, l'adresse, par exemple, le siège social de la banque. Après, comme on a dit, bien sûr, c'est les propriétés ليزنا على هذا الشكل باش يبانوا عندنا هنا في ديزولي في لونتيتي ديالنا. دونك دابا درنا لا بانك، دابا خصنا الكليون. باغ اكزومبل الكليون عندنا عليه دي زانفورماسيون، بغاو لو نون برينون اي لادريس ديالو، مي ضروري خص يكون ان ايدونتيفيون. باغ اكزومبل اي دي ديال الكليون، اجوتيو عندنا لو نون ديال الكليون، prénom, par exemple, adresse. On peut par exemple نزيدو النيميرو ديال التليفون، comme ça une information اللي ما معطياش ما نقدروا نزيدوها. هنا عندنا لو تيب ديال لي شون. نورمالمون هاد لو تيب سي اون نوسيون اللي كاينه في لو موديل فيزيك ديال لي دوني، ما كايناش هاد لا نوسيون في لو موديل ام سي دي. داكشي علاش ما غاديش نهضروا عليها دابا. دونك كيما درنا لا بنك خصنا ناخذو هاد لي بروبريتي اون كونسيديراسيون. و هنا ولا عندنا ان كليون. ابري عندنا لا نوسيون ديال كونت. دونك ان كونت خصنا نشوفو واش عندنا لي زانفورماسيون لي كونت دي ديسبوز انسي كو لور سولد ايتترا. دونك هنا عندنا لو سولد ديال ان كونت، مي نورمالمون غادي ناخذ دابا غير لايدي ديال الكونت. باغ اكزومبل ايدي كونت، من بعد غادي نشوفو السولد غنديرو ليه لو ستوكاج ولا لا. سي هاد باسكو سا ديبون على d'autres informations. Donc مابقاش عندنا اوبيراسيون c'est-à-dire واش روتري ولا ديبو، c'est-à-dire خص يكون عندنا ان تيب. مي بلاتي هنا في كونت غادي نزيدو هاد لانفورماسيون باش ناخدها اون كونسيديراسيون. دونك هنا بور اوبيراسيون ضروري خصنا لايدي ولا الريفيرونس ديال لوبيراسيون. باغ اكزومبل نديرو غيف لا ريفيرونس ديالها كوم كلي بريمير. ابري غادي نزيدو تيب c'est-à-dire واش ديبو ولا روتري. ونقدروا نزيدو لو مونطون بيان سور، مي ضروري خصو يكون عندنا c'est-à-dire لو مونطون ديال لوبيراسيون. نزيدو بيان سور ناخدو اون كونسيديراسيون على هاد الشكل، وغتولي عندنا اون اوبيراسيون افيك لايدي et les différents bien sûr les différentes informations. Donc d'abord درنا l'étape الاولى سي دي déterminer les entités. l'étape الثانيه définir les propriétés. دابا خصنا les relations entre les entités. دابا نبداو ما بين كليون et compte. دابا un client normalement il possède par exemple la posséder un compte par exemple على الشكل. دونك كاينه لا رولاسيون ما بين كليون وما بين كونت. ابري لي كارديناليتي غنشوفوها في كاتريام ايطاب بيان سور. عندنا بين ان كليون il possède un compte. عندنا ابري ما بين اوبيراسيون اي كونت ضروري خصها تكون اون اسوسياسيون. باغ اكزومبل انا ديزولي نحيد هادي. Donc, on a un compte et une opération. Par exemple, un compte est concerné, par exemple, par une opération. Donc, on a une banque. Une banque, il y a plusieurs comptes. Donc c'est selon le point de vue là la conception ديالنا، mais en général ناخدوها بحال هكذا. Donc une compte ou une banque
il contenir مثلا il contient واحد l'ensemble ديال لي كونت على هذا الشكل وهكذا نكونوا قدرنا هنا نديروا لا ديفينيسيون ولا ديتيرميناسيون ديال لي اسوسياسيون ولا ديال لي غولاسيون نقدروا نسميهم لي غولاسيون في لو موديل كونسيبتويل دي دوني. دونك دابا بقى لينا نديتيرمينيو لي كارديناليتي دو شاك غولاسيون. باغ اكزومبل نبداو بكونتونير مثلا اون بانك فيها دي كونت. اون بانك شحال يقدر فيها يكون فيها من كونت؟ نورمالمون هي 0 او بليزيور نقدروا ناخذو اون كونسيديراسيون. مي نورمالمون سي ديفيسيل دو تروفي واحد لا بانك اللي ما فيها حتى كونت. دونك داكشي علاش كيما قلت في الدرس ديال لي نوسيون دو باز ديال ام سي دي دائما تنلقاو 0 الا كان شي كاس سبيسيال اللي خاصنا نتريتيو تناخذوها 0. مي هنا نورمالمون اون بانك راه ما يمكنش تكون ما فيها حتى كونت راه سي اون بانك. دونك ضروري خصو يكون فيها او موان ان كونت او بيان سور بليزيور. مي هاد 1 0 سي اون نوسيون نقدروا نقولوا ابستريت لا كونسيبتويل كاين غير في لو نيفو كونسيبتويل. ابخي غادي نشوفوا بان لا تراديكسيون راه تكون ان بو بري لا ميم d'une manière générale. Donc باش ما ندخلوش في لي ديتاي بيان سور. دونك هنا ان كونت خصو يكون في اون سول بانك. ما يمكنش يكون لو ميم كونت كاين في لا بانك 1 و لا بانك 2 ما يمكنش هادي امبوسيبل. دونك 1 ابخي نشوفوا ان كليون il possède un compte. هنا خصنا نردوا البال لواحد لا remarque كاينه sachant que par ailleurs que certains comptes ont plusieurs bénéficiaires. donc هذه c'est une remarque على les cardinalités. donc par exemple هنا un client ممكن يكون عنده bien sûr 0 ou plusieurs كما قلنا راه 1 ou plusieurs يعني ميمكنش يكون كليون الا ما كانش عنده un compte. ما عندوش un compte donc c'est pas un client 1 ou plusieurs. ou bien sûr un compte il peut avoir normalement هي في الكا جينيرال نقدروا نقولوا ان سول. مي هذيك لا روما قالت لنا ان او بليزيور يعني يقدر يكون عنده بليزيور كليون يعني هذا كونت ديال بليزيور كليون ماشي ديال ان سول. دونك ابري عندنا اون اوبيراسيون بيان سور il concerne هي نورمالمون راه il concerne deux comptes لحقاش باش نقولوا باغ اكزومبل لو تيب ديالها سي ديبو راه غيكون غوتري من نوتر. مي حنا غادي ناخذوه هنا il concerne un seul compte. donc ما غاديش ناخذو en considération l'autre. donc une opération il concerne un seul compte ou un compte bien sûr راه عنده يقدروا يداروا عليه plusieurs. هنا نقدروا ناخذو 0 ان باغ اكزومبل تاع ان كونت وما دارش عليه حتى اوبيراسيون مي هي نورمالمون 0 ان 1 ان سي لا ميم شوز. نقدروا هنا نخليو 0 ان يعني تكريا ان كونت وما دارش فيه حتى سي اون نوسيون نقدروا نقولوا كونسيبتويل. دونك نخليوها هكذا باش يكون عندنا الريزولطا هكذا. دونك هكذا قدرنا نشوفوا بان هكذا قدرنا نصاوبوا الام سي دي ديالنا. مي دابا نقدروا نديروا عليه دي موديفيكاسيون. باغ اكزومبل ان كونت عنده ان سولد بيان سور هاد لو سولد هي سي اون انفورماسيون لي كالكولي مي نقدروا نديروا ليها لو ستوكاج. mais normalement il y a calculé sur le nombre des opérations bien sûr. par exemple on a un solde initial هذه oui هذه نقدروا نديروها par exemple mais حتى هي il concerne c'est toujours le montant. mais نقدروا نستوكيو هنا لو solde لحقاش normalement هنا c'est une information نقدروا نقولوا importante même si il est calculé mais نقدروا في هذا الكا نستوكيوه يعني نستوكيو السولد ديالنا ça dépend على البزوان. باغ اكزومبل بغيو حنا ديما يبقى لو سولد ولا ستوكي في لو كونت ديالنا بيان سور. دونك هكذا جو بونس هادشي اللي كان عندنا. يقدروا يكونوا دوطخ موديفيكاسيون. هذا سي ان اكزومبل غير باش نشوفوا كيفاش نقدروا نخدموا لوتيل ديالنا ونبريزونطيو. ابري لي ريغل دو ميشي راه سا ديبون على ليوتيليزاسيون سا ديبون على البزوان. دونك هادشي اللي كان عندنا بالنسبه لهذا الدرس. والسلام عليكم ورحمه الله تعالى وبركاته.